السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳیا دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اڄ کل جیڑھے حادثات تھیندے پئن ساݙے ملک پاکستان دے وچ، ٻہوں ہی افسوسناک تھیندے پئن۔ تساں ݙٹھا ہوسی کہ ݙو ترے ݙیہاڑے پہلے ہک بس جیڑھی زائرین کوں گھن کے ویندی پئی ہئی سیہون شریف، رستے دے وچ حادثے دا شکار تھئی ہے، الٹ ڳئی ہے، جیندے وچ 16 بندے اس دنیا توں چلے ڳئے، کتنے زخمی تھی کے معذور تھی ڳئے۔ کل تساں ٻیا ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ ساݙے کل ڈی جی خان ضلع واسطے ٻہوں ہی افسوسناک ݙیہاڑا ہئی کہ کل ہک ہائی روف آندی پئی ہئی، جیڑھی چوک نانگ شاہ کول حادثے دا شکار تھئی ہے۔ ہک کار دا، موٹر سائیکل دا تے ہائی روف دا حادثہ تھئے، جیندے وچ چھی بندے اس دنیا توں چلے ڳئے، بمعہ ڈرائیور۔ ڈرائیور ڈی جی خان دا ہی جوان آدمی ہئی۔ ٻئے وی ہک ٻہوں اچھا ڈاکٹر صاحب ہن، او لڳے ڳئے، ٻئے نوجوان لڳے ڳئے۔ نہایت افسوسناک واقعہ ہے، یقین کرو۔ اس توں علاوہ تساں ݙٹھا ہوسی کہ ہک ٹریکٹر ٹرالی جیڑھی کنکریٹ دی لݙی ہوئی ہئی، ضلع ڈی جی خان دی حدود دے وچ ٹرک دے نال اوندا حادثہ تھئے، ٹرالی الٹ ڳئی ہے، بجری دی لݙی ہوئی ہئی، چار بندے اوندے اتے ٻیٹھے ہوئے ہن۔ جیڑھلے ٹرالی الٹی ہے، او کنکریٹ انہاں دے اتے آ ڳئی ہے۔ ترے جیندے وچ بالکل سکے بھرا ہن، چوک منڈے دے۔ یقین کرو، میں جیڑھلے انہاں دی تصویر ݙٹھی ہے، اس دا والد ٻیٹھا ہے اپݨے گھر دے وچ، ترے جوان بیٹاں دے لاشے اوندے سامݨے پئن۔ تساں تصور کرو بھائی جان، جیندے گھر دے ترے سکے بھرا، ترے سکے پتر لڳے ونڄن، اس والد تے کے گزردی پئی ہوسی۔ بہت ہی افسوسناک واقعہ ہئی۔ غریب گھرانہ ہئی، ترے کماوݨ والے ہن جیڑھے اس دنیا توں چلے ڳئے۔ اساں اپݨی گورنمنٹ کول، اپݨی حکومت کول گزارش کریندے ہیں کہ جیڑھے اے ترے نہایت ہی غریب آدمی ہن، مزدور آدمی ہن، اس دنیا توں چلے ڳئے، تاں انہاں دی امداد لازمی ہووݨی چاہیدی ہے۔ ہݨ کل ساݙے کول اتھاں بریگیڈیئر شفیق ہسپتال دے کول ہک ٹریکٹر ٹرالی ہئی، اوندے تے ڳنا لوڈ ہئی، 1500 مݨ، ان بیلنس تھئے، نال موٹر سائیکل ٹپدا پیا ہئی، اتے ڈھہ ڳئے۔ ماء بیٹا ہن جیڑھے گزردے پئے ہن، ماء دنیا توں چلی ڳئی ہے، بیٹا زخمی تھی کے ہسپتال ڳیا پئے۔ دوستو، اتھاں جیڑھی چیز میݙے ذہن دے وچ آندی ہے، کیونکہ میں وی ڈرائیور ہاں، تاں خاص طور تے اے جیڑھیاں بساں ہن، انہاں دی بلڈ کوالٹی کوئی معیاری نہیں۔ ٻہوں ہی ہلکا مٹیریل انہاں دے اتے استعمال کیتا ڳیا ہے۔ اس دا اڳوں خاص طور تے بمپر تساں ݙیکھو، فائبر دا بݨا ہوئے، ہک خاص قسم دے موٹے ڳتے دا بݨا ہوئے۔ جیڑھلے گݙیاں دے حادثے تھیون تاں بمپر جیڑھا نا کوئی شے کوں اڳوں برداشت نہیں کریندے۔ ݙوجھا تساں بساں کوں تساں ݙیکھ گھنو کہ اے بساں والے مالک لالچ دے وچ آ کے کے کریندن کہ اڳے بساں دے ݙو دروازے ہوندے ہن، ہک اڳوں ہوندا ہے، ہک پچھوں ہوندا ہے۔ ہݨ کے ہکو اڳلے پاسوں دروازہ ہے، پچھوں دروازہ کونی۔ کوئی مکینیکل ہے، خدا نہ خواستہ اگر حادثہ تھیوے تو او دروازہ لاک تھی ویندا ہے۔ ٻیا نکلݨ دا رستہ کونی۔ سائیڈ تے ہک ہوندا ہے دروازہ اچا جیہاں ایمرجنسی گیٹ، جیندا اکثر لوگاں کوں پتہ ہی کونی ہوندا۔ اگر او کھول وی ونڄے تاں او اتنا اچا ہوندا ہے کہ اوندے چوں ٻچے تلے جمپ نہیں مار سڳدے، بزرگ خواتین جمپ نہیں مار سڳدیاں۔ ہݨ ہک دروازہ انوں اڳوں اگر مکینیکل ہے تے پچھوں جیڑھا ہے نا مینول دروازہ لازمی ہووݨا چاہیدا، لیکن کہ جو ہک سیٹ دا جیڑھا ہے نا نقصان تھی ویسی، بھاویں انسان دیاں جاناں لڳیاں ونڄن۔ یقین کرو، اڄ توں تقریباً 10، 15 سال پہلے دا واقعہ، میں عید دا موقع ہئی، ملتان ولا نامی، تے پٹھان ہوٹل دے کول اڳلے پاسوں، لمے پاسوں پل دے نال ہک بس ٹینکر دے وچ لڳی ہئی، تے اتھاں تقریباً مسافر جل ڳئے ہن، ٻاہر نہیں نکل سڳے، کیوں جو او میکینیکل دروازہ لاک تھی ڳیا ہئی، بنداں دے نکلݨ دا رستہ کونا ہئی۔ پٹرول ہئی، دستی جیڑھا ہے، اڳ لڳ ڳئی ہئی۔ مسافر زندہ وی جل ڳئن۔ میݙے اے اکھیں ݙٹھا واقعہ، یقین کرو، ساݙا دل برداشت نہیں کریندا۔ ہݨ اکثر کیویں تھیندے، تساں انہاں بساں کوں ݙیکھو نا جی، انہاں دے جیڑھے شیشے ہن نا، اتوں تہاکوں شیشے نظر آسن۔ اتوں جیڑھی چھت ہے نا، جیڑھے وچ پلر لڳے ہوئے ہوندن نا، او نپݨ واسطے، انہاں دے اتے چھت کھڑوتی ہوندی ہے یا سائیڈاں کول شیشاں دے اندر معمولی کوئی پتری ہوئی جئی ہوندی ہے۔ خدا نہ خواستہ اگر اے ایسی ٹائم حادثے دے شکار تھیون نا، انہاں دی چھت علیحدہ تھی ویندی ہے۔ اکثر حادثات دے وچ ݙیکھو، انہاں دی چھت وکھری تھی ویسی۔ بلڈ کوالٹی ہے کونا۔ اے ہݨ ہائی روفاں آئیاں ودین یا اڄ کل کاراں آئیاں ودین، یقین کرو بلڈ کوالٹی انہاں دی کونی۔ ٹین ہے سارا، ٹین دیاں بݨی ہوئیاں گݙیاں۔ خاص طور جیڑھی اے آلٹو آئی ہے، سوزوکی، اے تے اکا ٹین ہے، 28 لکھ جیندی قیمت ہے۔ سارا ہݨ انہاں بساں دے وچ کے بھئی وزن گھٹاوݨ واسطے سپیڈ مارن، اوندے وچ کے تھیندا ہے کہ بلڈ کوالٹی ہے کونا، صرف ٹین ہے، گݙیاں کٹھیاں تھی ویندیاں، بنداں دی جان لڳی ویندی ہے، لیکن کہیں کوں کوئی پرواہ کونی۔ خاص طور جیڑھے ساݙے پاکستان وچ گݙیاں چلدے پئے، انہاں دے تے بلڈ کوالٹی کونی۔ ٻاہروں کہیں وݙی کمپنی والاں کوں سݙ گھنن یا کہیں ٻئے کوں سݙ کے پاکستان دے وچ اگر انہاں گݙیاں دی بلڈ کوالٹی چیک کیتی ونڄے تے ساریاں گݙیاں ہی بین تھی ونڄن، جیڑھی ساݙے پاکستان دے وچ بلڈ کوالٹی دی پوزیشن چلدی پئی ہے۔ ݙوجھا ساݙے جیڑھے ڈرائیور حضرات ہن، اے لاپرواہی ٻہوں زیادہ کریندن۔ سپیڈ انہاں دی ٻہوں زیادہ ہوندی ہے، اوور سپیڈ ہوندن، کنٹرول نہیں رہندا گݙیاں دے اتے۔ انہاں کوں پتہ ہے حادثہ تھی ونڄے تاں کونی، غفلت لاپرواہی دا مقدمہ تھیسی تے اساں آزاد۔ جیویں ہک 302 کیس دی تفتیش تھیندی ہے، اس حادثے دی وی تحقیقات کیتی ونڄے بھئی ایندے وچ کون قصوروار ہے، لیکن اتھاں نہیں کیتی ویندی۔ اکثر کے تھیندا ہے، جیڑھے ڈرائیور حضرات ہوندن، جنہاں کول لائسنس کونی ہوندا، تاں مالک ٻئے ڈرائیور کوں، لائسنس والے کوں نپ کے پیش کر ݙیندن۔ اکثر ایویں تھیندا ہے کہ جیڑھا ڈرائیور حادثہ کریندا ہے، او غائب تھی ویندا ہے، ٻئے کوں پیش کر کے تے ضمانت کروا گھندن۔ اے ساݙے پاکستان دے وچ اے پوزیشن لڳی کھڑوتی ہے۔ کہیں ڈرائیور کوں اڄ تک قرار واقعی سزا ملی ہے؟ کہیں کوں نہیں ملی۔ کئی ڈرائیور بھرا میݙے تے ناراض تھیسن، میں خود وی ہک ڈرائیور ہاں، میں خود وی ڈرائیور ہاں، لیکن اساں احتیاط نہیں کریندے۔ ساکوں احتیاط لازمی کرݨی چاہیدی۔ اساں گݙی دے وچ فاصلہ نہیں رکھدے۔ ساکوں گݙی دے وچ فاصلہ اتنا رکھݨا چاہیدا ہے، ساکوں سپیڈ اتنی رکھݨی چاہیدی ہے۔ اساں صحیح ویندے پئے ہیں، اڳوں جیڑھی گݙی آندی پئی ہے، او کتھائیں غلطی کر ویندا ہے، تاں ساݙے کول اتنا موقع ہووے جو اساں اس دی غلطی کول بچ سڳوں، اساں اس دی غلطی کوں کور کر سڳوں۔ اگر اساں وی اونویں کروں تاں لامحالہ حادثہ تھیسی۔ حادثہ جݙݨ وی تھیسی دوستو، کہیں نہ ہک تھوک دی غلطی ہوسی، کہیں ہک گݙی والے دی غلطی لازمی ہوسی، جس دی وجہ کول اے حادثات تھیندن۔ ٻئے سارے جیڑھے روڈ ہن، روڈ تقریباً ترٹے پئن، روڈاں دے اتے کسے کوئی توجہ کونی۔ خاص طور اے ایم ایم روڈ تساں ݙیکھ گھنو، فتح پور دے کول ݙیکھ گھنو، ڈیورشن ہے۔ میں تاں جݙݨ ہی ملتان ڳیاں، یقین کرو، اس ڈیورشن دے متھے لڳداں۔ جݙݨ وی ملتان ڳیاں، بچپن توں آوݨ لڳیاں تے اے ڈیورشن جیڑھا نا، کوئی کݙاں اے روڈ بݨ کے کجھ ݙیہاڑے سالم چلا نہیں۔ پہلے جݙݨ چائنا والا بݨایا ہئی فتح پور توں چوک منڈے تک، او روڈ ٹھیک ہئی، چلا ہے۔ ہݨ اس توں بعد کونی روڈ بݨا پیا۔ اے روڈ دی وجہ کول وی سارے حادثات ٻہوں زیادہ تھیندے پئن۔ جمپ بچاوݨ واسطے گݙی ہک پاسے تھیندی ہے، ٻئی گݙی ٹکرا ویندی ہے۔ ݙوجھا ساݙے جیڑھے اے دوست بھرا اڄ کل نوجوان ودن موٹر سائیکلاں دے اتے، اے بیک مرر تاں لیندے نے، انہاں شیشے نہیں لیندے۔ کہ جی بندہ ڄٹ لڳدے تے بندہ دقیانوسی لڳدے۔ او بھئی، تساں اپݨی سیفٹی ݙیکھݨی ہے نا۔ ہݨ اے کمپنی والے پاڳل ہن جنہاں شیشے لائن؟ شیشے توں بغیر سارے کول تاں گݙی نہیں چلدی۔ شیشہ بندہ ݙیکھ گھندے، مڑݨ والے سائیڈ توں بندہ ݙیکھ گھندے، اوورٹیک کرݨ والے سائیڈ توں بندہ ݙیکھ گھندے۔ سو نظام ہوندا ہے، لیکن اساں جیڑھا ہے تاں شیشاں دا استعمال نہیں کریندے، ہیلمٹ دا اساں استعمال نہیں کریندے۔ اس وقت سارے پاکستان دے وچ سب توں زیادہ حادثے موٹر سائیکل دے تھیندے پئن۔ اے ݙو ترے ݙیہاڑے پہلے ڈی جی خان سخی سرور روڈ دے اتے ہک حادثہ تھئے، جیندے ݙو پیو پتر، ٹرک دے نال حادثہ تھئے، ݙو پیو پتر لڳے ڳئے، ݙو۔ یار، جیڑھلے بندے حادثے ݙیہدے نا تاں بندے کوں بڑی تکلیف تھیندی ہے۔ دوستو، احتیاط کرو، احتیاط لازم ہے۔ باقی جیڑھے اس دنیا توں ٹر ڳئے اتنے بندے حادثات دے وچ، اللہ پاک کول دعا منگدے ہیں کہ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک انہاں دے کبیرے صغیرہ گناہ معاف فرماوے، لواحقین کوں اللہ پاک صبر جمیل عطا فرماوے، تے انہاں ڈرائیور بھراواں کوں اللہ پاک ہدایت ݙیوے کہ اے اپݨی لمٹ دے وچ رہون، سپیڈ نہ مارن۔ ٹریفک قوانین دے اتے لازمی عمل کرݨا چاہیدا ہے، لیکن اساں ٹریفک قوانین دے اتے عمل کریندے ہی کونا ہیں۔ گݙی کوں اوورٹیک کرݨا ہے، رانگ سائیڈ توں کریسوں، رانگ سائیڈ توں ساکوں راہ مل ڳیا، اساں کر ݙیسوں۔ خاص طور ساݙے جیڑھے ٹرکاں والے بھرا ہن، جتھاں اے وچ فٹ پیری بݨی پئی ہوندی ہے، یعنی کہ ٹو وے بݨا پیا ہوندا ہے، تاں اے وݙیاں گݙیاں والے کیا کریندن، او رانگ سائیڈ تے چلسن، اپݨی سائیڈ چھوڑ ݙیسن، سڄی سائیڈ تے چلسن، پچھوں جیڑھی گݙی آسی اس کوں اوورٹیک کھٻے پاسوں، او سڄے پاسوں جیڑھی اوندی سائیڈ ہوندی ہے، اونوں او ودا ہوندا ہے، ݙوجھے پاسوں اس کوں اوورٹیک کرݨا پے ویندا ہے، جیڑھا کہ نہایت ہی نقصان دہ ہے۔ اساں انہاں ڈرائیور بھراواں کوں آکھسوں کہ اپݨی سائیڈ تے چلو یار، اپݨی سائیڈ تے چلو، رانگ سائیڈ تے نہ چلو۔ ٻئی گݙی کوں وی رانگ سائیڈ توں جیڑھا ہے اوورٹیک کرݨا پے ویندا ہے۔ اے ٹریفک قوانین تے ساکوں عمل کرݨا چاہیدا ہے تے ساکوں اپݨی سپیڈ دے اتے وی کنٹرول ہووݨا چاہیدا ہے۔ دوستو، جب تک اساں انہاں قوانین کوں فالو نہ کریسوں، اساں حادثات دا شکار تھیندے رہسوں۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ انشاءاللہ جیندے ہوسوں تاں کل ملاقات تھیسی، کل نویں ویڈیو دے نال حاضر تھیساں دوستاں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔